السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون ای اٹ ولی محمد سرپرہ۔ لکھ آ حاجی صاحب آک اینو حج انا رکن اعظم وقوف عرفہ ءِ ادا کرور۔ حج انا رکن لکھ آ حاجیک میدان عرفات آ سر مسنو، پیشیم و دیگر نا نماز ءِ اواری اٹ خوانور و خطبہ حج ءِ خف تورور۔ مسجد نمرہ ٹی خطبہ تننگو ءِ، مسجد حرام نا امام و خطیب خطبہ حج ءِ ایتک، ہرادے اردو تون اوار 50 زبان آتیٹ شینک کننگو ءِ۔ سعودی حکومت نا کنڈآن سیکورٹی و آسراتی نا فراہمی کن خاص و بندوبست کننگانے۔ وزیراعظم محمد شہباز شریف مخلوق ءِ بھلا عئید آ مستائی اس تسنے۔ پٹرول 10 روپئی 20 پیسہ اسہ لیٹر it کمبوتی کننگانے و ڈیزل نا نرخ اٹ 2 روپئی 33 پیسہ کمبوتی کننگانے۔ نوٹیفکیشن شینک کننگانے۔ پٹرول نا پوسکن آ نرخ 258 روپئی و 16 پیسہ، وخت ڈیزل نا پوسکن آ نرخ 267 روپئی 79 پیسہ لیٹر خاص کننگانے۔ پوسکن آ نرخ آک دمدستی وڑ اٹ عملداری نا قابل مرور۔ وزیراعظم محمد شہباز شریف برآمد آتیٹی گیشتری کن جوان انگا گام آتے ہرفینے۔ صنعتی بشخ اٹی بجلی نا نرخ اٹی 10 روپئی 69 پیسہ کمبوتی نا پڑو ءِ کرینے۔ دا گام آن صنعت آتے 200 ارب روپئی آن زیات نا فائدہ رسینگک۔ وزیراعظم نا پاننگ ءِ کہ فیصلہ نا مسخت شونداری ءِ چسپان کننگ ءِ۔ معاشی کاریم تیٹی گیشتری آن روزگار نا گیگ آ جوڑ کروئی ءِ۔ وزیراعظم نا پنت و شون آ وفاقی وزیر و کشمیر نا معاملہ غاتا بنوں کالج جلہو اٹی شہید مروک آ اورات و ورنا تا وفاقی خاہوت آتون است خواہی نا درشانی ءِ کرے۔ شہید نا ادیرہ غا پھل شاغا و دعا فاتحہ کرے۔ وزیراعظم نا تعزیتی چٹھی ءِ خاہوت والا تے تس۔ امیر مقام سیاچن نا خڑک ضلع کنگچے نا خڑک آ است خواہی کن لانس نائیک محمد انور نا اراغا ہنا۔ وزیراعظم نا کنڈ آن چناتے کن ٹیکی اس تس و جنوزان کن ملازمت نا پڑو ءِ کرے۔ پیشن ملکی براہ راست زرکاری ءِ ودفنگ نا گمان آتا رد it I S F C secretariat اٹی شش ریجنل اسہ ملکی ڈیسک اس اڈ تننگانے، ہرا ہندی آ ملک آتا زرکار آتا سلاہ و سوج آ خیالداری ءِ ترسا ملکی وڑ ئنا بھاز اختیاردار مرور۔ دا ڈیسک آتا اڈ آن پیشن ملکی زرکاری کن کاریم اٹی چسپانی بریک۔ غزہ ٹی بندغ آتا کسفنگ برجا ءِ۔ صہیونی فوج نا نیامی علاقہ رفح شار و باہوٹی کیمپ آتیا گولہ باری برجا ءِ، ہرانا سبب آن 34 بندغ آک شہید مسنو۔ کنوئی آ گڑاتا کمبوتی نا سبب آن لکھ آ فلسطینیک موت ئنا گواچی مننگ اٹی ءُ۔ دے ٹکی و دے کی ہلنگ نا کنڈ آ قوضہ کروک آتا چھاپہ و اراتیا جاری ءُ، ہرانا سبب آن ارا فلسطینی ٹپی و ارٹ دزگیر مسنو۔ غزہ ٹی صہیونی فورس آتا بمباری آن غزہ ٹی ارا اسرائیلی پرفوک آتے خلنگانے، القاسم بریگیڈز دعویٰ کرینے۔ وزیراعلی بلوچستان میر سرفراز احمد بگٹی پارینے کہ ارا دہشت گرد آتا کمکی ءِ کیرہ، دہشت گردی نا خلاف جنگ بیرہ فورس آتا اف بلکہ ننا کل ئنا جنگ ءِ۔ کوئٹہ ٹی بلوچستان پولیس نا 100میکو بیچ پاسنگ آؤٹ پریڈ آن تران کرسا وزیراعلیٰ پارے کہ دہشت گرد و جرم آتیٹی آختہ بندغ آتا کانود نا پلویڑ اٹی اتنگ کن اوفتا ارادہ ارے، دہشت گردی ءِ بیخ آن ایسر کرون۔ وزیراعلیٰ روسٹرم اٹی لگوک آ بلٹ پروف شیشہ ءِ مر کننگ نا پارے اور پاسنگ پریڈ نا دہشت گردی نا ایسری نا خلاف خیال آتا درشانی ءِ کرے و اہلکار ہلوک آ ورنا تے سمارٹ ٹرن آؤٹ اہلکاری نا وڑڈول آ ستا ءِ کرے و پاس آؤٹ مروک آتے پنت شون کرے کہ تینا کاریم آن شاری تا است آتیٹی جاگہ جوڑ کیر۔ بلوچستان پولیس نا مون تموک آ ویل مشکل، سپاہی تا تکلیف اندازہ، کل ویل آتا کنے اندازہ ارے۔ وزیراعلی بلوچستان پارے کہ کارکڑد درشانی کروک آ اور کمپنی و 29 لیڈی ریکروٹس آتے کن 5 5 لکھ روپئی نا پڑو ءِ کیوہ۔ 100میکو بیچ اٹی 1473 افسر و ریکروٹس آک پاس آؤٹ مسنو۔ سروسز اینڈ جنرل ایڈمنسٹریشن نا پارلیمانی سیکرٹری میر لیاقت علی لہڑی government girls poly technique institute Quetta نا دورہ ءِ کرے۔ ڈپلوما آف ایسوسی ایٹ انجینئرنگ نا خوانوک آتا گڈیکو سال نا منصوبہ غاتیٹی بھلو است خواہی سے نا درشانی ءِ کرے۔ پارلیمانی secretary office management, electronics, computer, information technology, dress designing نا بشخ انا خوانوک آتیان اسٹ اسٹ آ کل آن خوانوک آتیان اوفتا جوڑ کروک منصوبہ غاتا بارو اٹ سوال ہرفے۔ اوفتا کاریم تا بھاز خوش کرے۔ گڈیکو سال نا خوانوک آتیان تران ٹی میر لیاقت علی لہڑی نا پاننگ ئس کہ بلوچستان نا خوانوک آتے لائخی نا درشانی و گچین روزگار نا فراوانی کن کوشست کننگ اٹی ان۔ کسی بھی بشخ آتون اوار تعلقدار تخوک آ بندغی طاقت کن کسی بھی تننگ ننا است خواہی ءِ۔ نن خوانہ کہ بلوچستان نا ورناک ملک و پیشن نا ملک آتیٹی تینا لائخی تا درشانی ءِ کیر۔ و ورنا قوم نا میراث آک مریرہ۔ پگہ دا ملک نا کاریم ہندا ورنا تا سنبھالوئی مریک۔ پارلیمنٹ سیکرٹری لیاقت علی لہڑی خوانوک آتیکن 30,000 روپئی گچین کارکڑد نا درشانی کروک آتے ورنا تیکن تس۔ بلوچستان اسمبلی نا باسک کلثوم نیاز بلوچ ہم دود اٹی ساڑی ئس۔ پولی ٹیکنک نا دورہ ٹی فیکلٹی نا سرکڑدہ ادارہ غاتا ساڑی ویل آتیان ہم پارلیمانی سیکرٹری معلومدار کرے۔ میر لیاقت علی لہڑی ویل آتا زوت ایسری کن ہر وڑ نا کمک نا بھروسہ ءِ تس۔ ہندا مست دافک نا حوال آک، بروک بلیٹن پشتو ٹی نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔